يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا وما نقموا إلا أن أغناهم الله ورسوله من فضله فإن يتوبوا يك خيرا لهم وإن يتولوا يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة وما لهم في الأرض من ولي ولا نصير۔ اللہ ءِ سوگند ءَ ورنت کہ ما نگوشتگ، و بے شک آیاں گوشتگ کفری ہبر، و کافر بتنت رند چہ وتی اسلام ءِ آرگا، و فکرش کت ہمئی ءَ کہ آیاں دست نہ کپت، و آیاں بیر نہ گپت بلے ہمشی ءَ کہ آ اللہ ءَ بے نیاز کتاں و آئی ءِ رسول ءَ چہ وتی مہربانی ءَ۔ نی اگاں بیرہ بکننت گڑا پہ آیاں جوان انت، و اگاں دیما تاب بدینت گڑا آیاں اللہ عذاب دنت، تورینوکیں عذاب ماں دنیا و آخرتا، و نبیت پہ آیاں سرزمین ءِ سرا ہچ دوست و کمک کنوکے۔ اے آیت ءِ تفسیرا مفسریناں بازیں قصہے بیان کتا۔ چہ آیاں ہمے زانگ بیت کہ منافقاں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ شانا گستاخیں و ناروائیں ہبر کو۔ چو کہ اے ہبر لہتے مسلمانانی گوشاں کپتاں، آیاں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ اشیا سرپد کو۔ وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کتاں، گڑا زبانش تاب دات و سوگندش وارت، قسمش وارت کہ ما اے پیمیں ہبر نہ کتا۔ اللہ ءَ ہمے بابت ءَ اے آیت نازل کو۔ چہ اے آیاتاں زانگ بیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ شانا گستاخی کنگ کفرے و مردم چہ اشیا چہ اسلام ءَ پہک در کئے۔ اے بابت ءَ ہم مفسریناں بازیں قصہ بیان کتگ۔ مشہورتریں قصہ ہمش انت کہ چہ غزوہ تبوک ءَ واتر کنگ ءِ وہدا منافقانی 12 مردم یک کوہے ءِ غارا یا کنڈگے ءَ پمشا ٹپتنت، ہنچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ادا سر بہ بی، آئی سرا یکپارگی لشکر بکناں و آ آئیا شہید بکناں۔ گڑا جبریل علیہ السلام آتک و واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اے حال دات۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی راہ بدل کت، ہمے وڑا آ نامراد بتنت۔ تفسیر ابن کثیر۔ مسلماناں ہنچو کہ ہجرت کت و مدینہ ءَ اتکاں، گڑا مدینہ ءِ قسمت بدل بیت۔ و گوں آیانی آیگا مدینہ ءِ تہا تجارت و کاروبار ءِ تہا گیشی اتک و اود ءِ مردم وشحال بیان بتاں و مدینہ ءِ منافقاں ہوں باز فائدہ بیت، بلے منافقاں اے چیز وش نہ بیت و آیاں مسلمانانی تاوان دیگ ءِ واسطہ، نقصان دیگ ءِ واسطہ ہرچ پیمیں ٹگی و مکر کت۔ ادا اللہ ہمشی بیانا انت کہ مدینہ ءِ وشحالی پہ آیاں ہوں باز فائدہ منداں۔ باید ہمش ات کہ آ پہ اشیا گل بہ بتیناں و پہ دل و صدق مسلمانانی ہمراہ بہ بتیناں۔ دلگوش، ادا اللہ پاک ءِ ہمراہیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نام پمشا گرگ بیگا انت کہ اے وشحالی ءِ ظاہری سبب اللہ ءِ رسول ءَ، اگاں ناں حقیقتا مالدار جوڑ کنوک و وشحالی دیوک اللہ ایں و بس۔ پمشا اے آیت ءِ تہا من فضلہ ضمیر واحد یک آرگ بتا کہ اللہ پہ وتی مہربانی ءَ سیر و سرفراز کتا۔